نانگ نہ گݙا، گھوڑی ہووے، او پجارو تاں شان رکھدے ہن۔ تے اتھوں ہک ݙینہہ اول ٹردے ہاسے، شادی بھگتیندے ہاسے۔ وت ولا ول ویندے۔ آ وے یار آکھے ریڈو آیا پئے۔ اتے ایہو جیڑھی صندوق ہے لوہے دی، الیندی پئی ہے، خبراں پئی ݙیندی ہے، ڳاوݨ پئی ہے۔ واہ، گڑگاݙو آ ڳئے۔ اتے او دھیچو دا وݨیں کوں پیا کٹدے، پاڑیں سمیت کٹدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 18 شعبان المعظم، 29 فروری تاریخ، اڄ فروری دی آخری ݙینہوار ہے۔ 18 ہی پھڳݨ دی تاریخ، ݙینہوار ہے جمعرات دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ اچھا، چینل دا ناں وکھری ڳالھ جو رکھیا ہاسے نا، کوئی سوچ سمجھ تے رکھیا ہاسے۔ میں کوشش کریندا رہنداں کہ تہاکوں انفرادیت ݙکھاواں، انفرادیت ݙساں، جینکوں ݙیکھ کے، سݨ کے تہاکوں اچھا لڳے۔ اور ایں سلسلے دے وچ میں ہک بزرگ ہن میݙے، حاجی محمد بخش صاحب، او شفقت کریندے رہندن، پراݨے زمانے دے جوان ہن، سچے زمانے دے جوان ہن، سچاں تے پراݨیاں ڳالھیں سݨویندن، جیڑھیاں یقیناً ساݙے واسطے حیرت دا سبب ہن۔ اساں ٹیکنالوجی دے ایں نویں دور دے وچ اتنی کجھ ݙیکھ چکوں کہ ساکوں شاید ہݨ حیرت نہ تھیندی ہوسی، لیکن تساں جیڑھے ویلے اوں دور دیاں ڳالھیں سݨدو تاں یقیناً تساں حیران تھیندے ہوسو۔ اڄ دے نوجوان واسطے اے اہم کائنی کہ ریڈیو کیا ہا، اے اہم کائنی ٹریکٹر کیا ہا، اے اہم کائنی کہ گاڑی کیا ہئی، لیکن اوندے واسطے اے سݨݨ ٻہوں خوشگوار ہوسی اور حیرت انگیز ہوسی کہ جݙݨ اے چیزاں کائنا ہن، ولا لوگ کیویں کریندے ہن۔ ایہے ڳالھیں کیتن سے اڄ چاچے حاجی محمد بخش صاحب نال، انہیں کوں سݨو، محظوظ تھیو۔ دور دے وچ اے اخبار، اے ٹی وی، اے ریڈیو تے ہن کائنا۔ ہاں۔ اطلاع، خبر، ڳالھ کیویں پڄدی ہے؟ گھوڑی تے، گݙا تے۔ اچھا۔ یا کوئی پیدل ونڄے، ونڄ آکھیا شدا۔ ٹھیک ہے۔ نانگ نہ گݙا، گھوڑی ہووے، او پجارو تاں شان رکھدے ہن۔ اچھا۔ ہاں۔ گݙا سوار یا گھوڑی سوار آ جیڑھا، او یا پجارو تے چڑھیا۔ پجارو تے چڑھیا ودا۔ ٻہوں ساریاں ڳالھیں کوڑیاں موڑیاں تے پڄ ویندیاں ہوسن۔ او آہدا بندہ کجھ ہوسی، تہاکوں کجھ ہن ݙسیندے ہوسن۔ او تاں بندہ آمدے منہ دے سامݨے نہ آہدے بھئی محمد بھائی مر ڳئے۔ ہاں۔ بس پچھے ٻیا کجھ۔ مرݨ دے علاوہ کوئی ٻی اطلاع کوئی کجھ؟ ٻی شادی دا کانڈھا ہی ٹور ݙیندے ہن۔ باقی اڳے ہوندی ہئی اے نبھا ہوندا سڄݨیں دا۔ ہاں۔ تعلق داری، رکھ رکھاؤ۔ ہݨ ٻٹے دے جو ہاسے سندھ شادی ہویا کچے دے۔ کچا نہ ہووے پکا ہا۔ ہاں۔ اتے اتھوں ہک ݙینہہ اول ٹردے ہاسے، شادی بھگتیندے ہاسے۔ وت ولا ول ویندے ہاسے۔ کولی ایویں بھگتیندے ہن، بندہ ہک ݙینہہ اول آمدا ہا۔ اڳے تاں کلیں اچ ٻہوں ٻہوں ݙینہہ دی وتھی رکھدے ہن۔ ہݨ تاں تریجھے ݙینہہ چھڈ ݙیندن۔ اڳے لبھدی کا شے نہ ہئی۔ کوئی ویلے کا شے جو کروں۔ اے چٹے چاول چݨے ہن کلیں دے۔ ہاں۔ اے ہک نہ جیویں ولا ولا گھندے پن جا کئی آہدے اے ٻی ٹرے ݙیویں۔ ہاں۔ کوئی تھولا تھولا قطرہ قطرہ کوڑی روٹی سݙیندے ہن۔ چا گھندا، اوہا ولا چا ویندے ہن بندے۔ وت گھر او تریمتیں ونڄو کا شے چا کھاون ہا۔ صحیح ڳالھ۔ پچھے جیڑھی اے بعد اچ روٹی ݙیندن، اے ہݨ ہی ݙیندن، ݙوجھے دفعہ۔ اے ولا روٹی ایں واسطے ݙیندن جو پرے کنوں جیڑھے لوک آئے ودن، انہاں کھادی تے کائنی۔ تے ولا ہݨ اتھائیں مثال، اتھاں ویندا ٻٹے غلام علی تے۔ او آیا ہی ہے ولا مر ویسی، ہوندی سنبھال لاہندے ہن، ایں واسطے۔ ݙوجھی روٹی دا رواج اوہو ودے۔ ہݨ تاں موٹر سائیکل ہن، اے اݙݨ کٹوریاں ہن، جتھاں ونڄے بندہ پڄ ویندے۔ بس ہے نا۔ ایویں۔ جݨ ایہو آیا، ریڈو شیڈو آیا۔ ریڈو آیا جیلے ٻٹے غلام علی تے ہاسے ساں۔ ہاں۔ ٻٹا دے ابھاں دا اتھاں جعفر خان علی کوٹا رہے۔ اے تقریباً کیڑھے سن دی ڳالھ ہوسی؟ اے یار اساں کنے جیلے 50 کنے پہلے آئے۔ پہلے آئے۔ ہاں۔ میں اڄ کھلیندا پیا ہاں، بھرا میݙا ٻٹے دے گھر ہا۔ ہاں۔ او آئے، آ وے یار آکھے ریڈو آیا پئے۔ ہاں۔ اتے ایہو جیڑھی صندوق ہے لوہے دی، الیندی پئی ہے، خبراں پئی ݙیندی ہے، ڳاوݨ پئی آہدی ہے، میں ہݨ تیں سݨین، میں آکھیا بھلی میں ہݨ کم کراں، اتے توں ونڄ ݙیکھ۔ میں آکھیا عقل دی ڳالھ کر، ہݨ لوہا ہی الیندے، وے یار آکھیا الیندا پئے، ونڄ ݙیکھ ہݨ۔ میں ونڄ تے حقی ریڈو وڄدا پئے، حیران تھی ڳیوں۔ اے ہک، اے جیڑھی وݙی ڳالھ ہئی جو انسانی ذہن نہ تسلیم کرنا ہا۔ بس ہے نا۔ ایویں چاچا رحیم آیا، حبیب والے کنوں ٻٹے تے بھیݙاں ملھائی پیا ہا۔ بلڈوزر آئی پئی ہئی، اے ردیاں دے اتے وݨ پئی کٹدی ہئی۔ اے بلڈوزر دا پتہ کائنا ہا۔ اوں آکھیا، واہ، گڑگاݙو آ ڳئے۔ اتے او دھی چودا وݨیں کوں پیا کڈھدے، پاڑیں سمیت کڈھی اندے۔ اچھا۔ ولا ہݨ لغاریاں دیاں زمیناں چھوڑ ݙیو۔ ہݨ اے نہ رہاوݨ ݙیسن۔ پر رحیم خان چ واݨی مڈھوں نکلدن، وے یار، ویسو ونڄ ݙیکھسو، وت کݙاہیں کوئی پیدل آوے ونڄا ݙے۔ ہا یار، رحیم خان آکھیا سچ، اڄ چو پاڑیں سمیت وݨیں کوں کڈھی اندی ہے۔ ماشاءاللہ۔ مطلب، اے جیلے ویلے کوئی نویں ظاہر چیز آندی، تساں حیران پریشان تھی ویندے۔ ہر بندہ پریشان تھیندا۔ نہیں سئیں۔ ہاں۔ کئی اے تے ٹریکٹر جیݙی آئی، اے لغاری، محمد خان لغاری دے پاسے واہندی پئی ہئی۔ محمد خان فاروق دا ابا؟ جی ہاں۔ جیویں دھوئیں والا میلہ ہووے، اتنا مخلوق کٹھے، آ ݙیکھو یار، کئی آئی پئی ہے بلا، ہل پئی واہندی ہے۔ ٹھیک ہے۔ بس صاحبہ۔ خلقت کائنات کٹھی ہئی، ٹریکٹر واہندی پئی ہئی۔ اساں تے ہݨ مطلب ݙاندے نال ہل واہݨ دے، اے بلا، اے بلا۔ سݨی ݙٹھی کائنات ہے، تعجب ہے اے ڳالھ ہے جو اے ݙیکھو اے کیا ہے۔ صحیح ہے۔ پچھے ایویں آندا ڳئے، انقلاب آندا ڳئے۔ بس صاحبہ۔ زندگی سوکھی تاں تھی ڳئی ہے، لیکن لوکیں کنے وقت کائنی، کیا پتہ۔ اڳے وا ڳالھ سݨ، کھوہ واہندا ہا وݙیلے، ہر کوئی آ ویندا ہا۔ ہاں۔ بس صاحبہ، بھا ٻلیندے ہن۔ گھر کپڑے کائنا ہوندے ہن، پالے کنے سلکے پئے ہوندے ہن۔ ہر کوئی پچھے کٹھا تھی آوے ہا۔ ہاں۔ بس صاحبہ، ݙاند کوں واہندا ہی ݙیکھن ہا، ہک ٻئے نال ٻاٹی مارن ہا۔ بس صاحبہ، ڳالھ ہی تھیوے ہا، ݙاند، میں کنے چنڳا ݙاند ہوندا، اوکوں جیلے جویندے ہاسے، عام بندے آ ونڄن ݙاند ݙیکھݨ آئے۔ یعنی او اے ڳالھ ہئی۔ صحیح ڳالھ ہے۔ اوندے وچ ہک مزہ ہا، لطف ہا۔ مطلب اے ہݨ اے ٻہوں ساریاں چیزاں ڳئن پیاں۔ او جمشید کمتر آکھے پیا اڳلے کھوہ دے نال ٻہوں ساریاں شئیں ڳئن۔ جی ہاں۔ دھواں ڳئے، حقہ ڳئے۔ جی ہاں۔ ٻیاں چیزاں ٻہوں ساریاں ڳئن۔ مل ٻہݨ ڳئے۔ ہاں، مل ٻہݨ، کچہری ہاں۔ ڳئے۔ پرے پرے کنے بندے آندے ہن۔ ہاں۔ آن ݙیکھدے ہن بھئی ݙاند فلانے دا ایں پیا واہندے۔ جا ݙاند ٻلی چھک اونکوں جو وت ݙیکھوں۔ ٹھیک ہے۔ بس ہے نا۔ ہک کلھیاں کم تھیندا ہی نہ ہا، اے سمجھ گھن۔ ہݨ کھوہ دی مال وٹݨی ہئی، اریڑیاں ہن، تے کیا پتہ اریڑیاں کیا ہن، کھوہ کیا ہے۔ بس ہے، اونکوں چھکݨا ہا۔ الہ آباد آلے تے اساں پڑھدے ہاسے تے نانے آلے کھوہ تے۔ عبدالرحمن چھوہرے مال وٹی، آکھے، او استاد کوں آکھے، چھوہر ݙے میکوں مال چھک ݙیوے۔ او ڳئے تروڑی ونڄو۔ عام ہاسے چھکیا جیسے مال تروڑی ڳیوں، پچھے ٻیٹھا پچھے۔ اچھا، ترٹی ڳئی ہے۔ ترٹی ڳئی ہے۔ ہوں تاں آکھیا بھلی موٹا رسا ہوندا او مال دا۔ اے نہ ترٹسی، او ترٹا ڳئے۔ ٹھیک ہے۔ بس۔ اچھا، سکول اے تہاݙے ہوندے ہن پئے؟ ایہو سکول سہول دا ہے ہک۔ اچھا۔ الہ آباد آلے تے۔ او ہݨ آیا کھڑی اتھاں اے ملانے آلی ماڑی کنے۔ تے استاد کٹیندے ہن ولا؟ جیڑھا کٹیندے ہن، او تیکوں پتہ کائنی۔ ہاں۔ تیݙے کھوہ دے پوادھو کھوہ دا ناں روݨ والا ہا۔ ہاں۔ اتھاں بخت والا بندہ ہک حامد پولی۔ ہاں۔ اوندا پتر ہک عبدالرحمن۔ ٹھیک ہے۔ علی مند پتافی مریندا ہا، جیڑھا ہک تے جوان شیر ہا، لیکن اپݨی اولاد ہی کائنا ہاسی۔ ہاں۔ بس صاحبہ، انسانیاں کوں نہ مریندا ہا۔ اونکوں جو ماریوس، او ترائے ݙیہاڑے امونڈھا ستا پیا رہ ڳیا۔ بس صاحبہ، تے ہاں، اے کنڈ تے جو ماریوس، کھجی دی لکڑ ہے۔ او ولا پٹیندا پیا، میکوں چا سکول سٹ، انہاں تو استاد میکوں مریسی۔ آکھے تریجھے ݙینہہ حامد رلیا آیا۔ آکھے ڳالھ سݨ، ایں نہیں توں نہ مار۔ لیکن اتنا نہ مار، ہیندی کنڈ ݙیکھ، ترائے ݙینہہ امونڈھا ستا پیا ہے، کنڈ دے بھر سم نہیں سڳدا، پچھے کجھ مٹھا تھی ڳیا۔ اونجھا نہ مریندا پچھے۔ تے مطلب ہݨ اڄ کل تاں استاد تے پرچہ کرواوݨ ویندن پئے۔ او سݨی کھڑوں، ٻٹے تے سݨیا نہ ہاوی۔ ہاں۔ جیڑھا کو بݨیے۔ پیو ماء ویندن پئے، بس ساݙے ٻال کوں مارے سی۔ او بلال واسو ریٹائر نہیں تھیا۔ اتھاں لکھی ودن، در تے لکھے کھڑن تو صاحبیں دے ناں۔ ہاں، ہاں۔ بس۔ ہݨ گھر ونڄ آہدن، استاد اساں ݙریا ٻیٹھا ہووے۔ ہاں، ہاں۔ استاد اساں کنے ݙریا ٻیٹھا ہا۔ ہاں۔ ݙرے آپے ٻیٹھے تھے جو کیا کرے؟ ہاں، صحیح ڳالھ ہے۔ ہاں۔ ݙریا ٻیٹھے۔ وسعت اللہ دفعہ، ہک دفعہ آکھیا ہا۔ اڳے پیو ماء جو ویندے نا، او آہدا، اے ہݙ ساݙے، چمڑی تہاݙی، انہیں کوں پڑھاؤ۔ ݙردے ہن ٻال، پڑھدے ہن، ہݨ تے نہیں پڑھدے۔ صحیح ڳالھ۔ جیلے جے استاد آہدے ݙریا ٻیٹھے، او بلال آہدا پڑھو۔ اساں ونڄی دبئی، اساں نسے پڑھدے۔ اساں سعودیہ ویسوں تے محنت ونڄ کے اساں نسے پڑھے، استاد کیا کرے؟ دڑکا ݙیندے اتوں حکومت نہیں جو کریندے۔ مارے نہیں نا، انج نہ مارے جیویں او مناظر استاد دا ݙر ہووے کجھ۔ ہݨ استاد جیڑھا ݙریا وے تے او کیا پڑھاوے؟ چھوہریں اوں ویلے پڑھدیاں ہن؟ شہریں اچ پڑھدیاں، دیہات اچ کشا ایہو ہی کائنا ہا۔ قرآن کریم پڑھدیاں ہن چھوہریں؟ قرآن کریم کوں ذالاں پڑھیندیاں ہن۔ ہݨ تریمتیں پڑھیندیاں ہن۔ اے جوان نہ پڑھیندے؟ نہ۔ اے کائنا ہݨ تے جو پتہ نہیں، جیڑھا کوئی تھیندا پئے، او تیکوں ݙساندا نہیں۔ ڳالھیں سݨیاں ہوسن وے، یقیناً تساں مطلب حیرت محسوس کریندے ہوسو کہ ایں وی ہوندا ہا، ایں وی تھیندا ہا۔ اور اے او لوگ ہن جنہیں انہاں حالات دے وچ زندگیاں گزاریاں۔ ہݨ کیا مثبت ہا، کیا منفی تھی ڳئے، کیا چیزاں آئن تے کیا چیزاں اساں کنوں چلیاں ڳئن، ویڈیو سݨݨ دے بعد تساں بخوبی اندازہ لا سڳدو۔ ویڈیو پسند آئی ہے، ایکوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے ہوسوں، ول ٻئی ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔